أزو سلام تنبصحكم زخوركم تعزبتي كما يتعلون اليوم ربع 26 تحساس كتر استدلوا زينا ومستند وحزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبر زقدم يرمياس قبرلو عليه بقدامنت أرستاتو هقدف زوبا سمينا وكاي بحري أم براخ نقحات من سيازتك ورا مدبات كحيليو عب زوبا مأكل ركبات حزبن أكلات منقسن تخيلو عب زوبا سبان من سيازو وهم مويا سلطناتات كم زدفالو تحبيرو عب إندونيسيا بستقصت حدقا سونامي نايز موتو سبات قوتري 430 بزحو حافشهم رجع إسرائيل بشوعات ورح تسحيبو عب إيطاليا عب كوابي ساتوكو مرا انبائتنا من قدكات مدري تغسيتو عب زرزراتو بيت صحفة هزبوا جنبار ديمقراطية فتحنا أب زوبا سميناوي كيف بحره بإسرائيل سلسلة 24 تحساس أب كتما باز أب زك أنا عقبة أب مبرر نقحات من سياسة كورة وهود سعري كايد مهون جليسو أبتي أب بوليتيكاوي ودباوي من محدراوي بهلاون تون مداز تقايدو نتفتاتن وسيتهمن دستجم جملو ركب حلفة بيت صحفة آتو هايلة تولد برهان أب تكبار مدوات لمع استقسمو تمكروتاتن زتقص قصو كبرتاتن بمعكب أب زحدش مدرخ بزل على نقحات ودابن عطفة مسرح كم زدلي أجنزيبو أما حداري زوبا سميناوي كيف بحري برغادير جنرال تخلى لبسو دما تأتي زلو تسفو ناي سلام هواهو وسيت بتكورنت لعل نقحاتن استسلسل بوليتيكاو دبلوماسيون لمعاتون وطنات كم زخونه متقاس نتكباره دلوات زلو لمعاتون تحت قرصون مدبات اب 2019 بزلعل حزبو تصادفو كأمامو مخانم غليصو اب مودات تساتفتي اب محبراو اغلوتات زرአዩ ጸገማት ተጸኒዖም በአጋ ፍታህ ክናደሎም ታሪፍ ሃልኪ ኤሌክትሪሲቲ ዳግመ ግምት ክግበረሉ ሽግራት ማይን መጓዓዝያን ቆላሕታ ክዋሃቦም اب መንእስያ ዘተኮረ እዋናው ሰሚናራት ቀጻልነቱ ክዋሓስ ዝብሉን ካልኦትን ሪቶታት አቅሪቦም أب سفر على كابيتات من نابرو زيجاتات نمحاشن محبراوي فتحين منقاس نسلاسل زلو تعرن قزقاسون زبره ركبات حزبن أكلات منقسني كايديو زي أواناوي ركبات زي أقداس نتو العلس لزخونه كأتسالي كايديو نبرت زوا مأكل نو زباح دواربان سوع زلو نتابع وكالتي أرينا يوناتان يأبيو دانيال ولدون جنة تغلن ليديا تغلى مريم كتقربيا أب منغو حزبن أكلات منغستن زكايد وانا وركبات نقحاتها مبراخ حدنة الرأي أم مفتار وانا وين حطوتاتها من ملاسن قبنا مكل خالن أقداسنتو عزوز سلازخونة بزلع على كقتل أبزوا مأكل كايد أبزغني حزبا وأخيباتات استساطفوت أويعم أبتكاب تشعة تكساب إسران سلسان تحساس أبن أزوباتات آخرية تيرافولو تأترات راق حاموس مايتمناي 4 سمران كالوتن أزوباتاتن استخايد أخيباتات نقسكاس مدبات لمعاتن كوماو تساتافنتن ببكبابي استرائيو حتراتاتن بدوهاتاتن نمفتحهم ستوسد سقومتاتن زملكت سفيح مبريه بزملكتهم سمزة واهيبوم زغربت أبتاب منغستي من نبابرو زيغاتات نميمحياشن محبراو فتحن منغاسن نزكايدو زولو تعرن قسكاسون زبرها برأس مخانو كوماوي أبركتو زرن فعون سلازخونه كابعتهم زحدات نمفتام دلونتهم دحر مرققات قبناتن بدلاتن نمقدال زيادة كسرح متأتتاو شتا ألوا عين مدرك سفح تعنات أكاساس تمهوراتات كحيل الزبلن كالئن رئيتوتات أغريبام بتماسا سالي أبنو زبا دباروا أبتن زبا زنطفا أبات التحفتات مينسترتاتن محبراتن أم حدر تئسان شمونتن من محدارات كبابي عبيت عدن أنبابرتن استساتفوا جمجام تخايدوم أبتركب عم حدارتن زبا أتفرون جيل تغلى همانو تابز أربوت أبصاب أبشمون تعدتات نلعل تشعة ميت زيجاتات مريت إساهم تعدلة أم 235 هكتار استرائي ساقام بارنوسك أو عنم قطار عوت أمام كم تسلاسلة 26 كيلومتر مجبت تسرقاتات بوفرا كم تتسجنوا أسات 16 فلسطات بنت تخيلو 95 ميتاويت كم تتسرقة بزرزر دحر مقلات وتن مربات كل تشحن أسات تشعة حبيروم أب زبان سبان من سيازو وها مويا سلطناتات بفلاي أبتي رحو كوابيتات بزل على كدفع المخانو تحبيرو جنفر هاوماتي أبتي زبا بإسران سلسان تحساس هاب زيقبرو جمجم أبزي زازم زلو عمت أب نؤوز زباتات كرن حقاز إلى برعيد حال حمل مالو ناسماتن بستو دبه مويا وسلطناتات حموش تميتن 10 من سياتتك أمتي كم زغم تقليسو أتي سلطناتات سرحت كايلا كمبيوتر فيديو إديتين مرباح نهبي سرحت لاخان عنكن كمون سنصبا صغر رئيسي كم زي تقلل زحبره تصبصاب ما يتجنفر أب قال كوابيتات
ዝተጀመረ መበገሲ ዝኸውን ወለድ ዘይብሉ ልቃሕ ንምስፋሕ መደብ ከም ዘሎ አብሪሁ ኣብ ከተማ ከረን ዝርከብ መሰልጠኒ ማእከል ብልዕሊ 3 ሚልዮን ናቕፋ ምሉእ ጽገና ተገይሩሉን ዘመናዊ ናውቲ ዓጢቑን ብምህላው ኣብ ምድንፋዕ መደባት ስልጠና ዓቢ ኣስተዋጽኦ ከም ዘለዎን ኣነጺሩ ሓላፍ ናይቲ ጨንፈር አቶ አዛዚ በረኸታብ ኣብ ዘስምዖ ቃል ንቕሓት መንእስያት ኣብ ዝተፈላለዩ መዳያት ብቐንዱ ድማ ኣብ ፖለቲካውን ጥዕናውን መዳያት ክብ ንምባል ዝተወደበ ኣስተምህሮታትን ጎስጓሳትን ዝምስገን ውፅኢት ከም እተረኽቦ ምጥቃስ ኣብ 2019 ብሰፊሑ ከም ዝስርሓሉ ሓቢሩ ኣብ መወዳእታ ናብ መምሕደራት ከባቢ ዝወርድ ቅርፅን ንጥፈታትን ንምሕያል ዘይተዛዘሙ ማእከላት መንእስያት መለብሶ ሓልሓልን ሓመልማሎን ምዝዛም ኣብ ንኡስ ዞባ ገለብ ቤት ጽሕፈት ሃመት ምስራሕ ከምኡውን ምዕባልን ኣበርክቶን መንእስያት ሰራሕተኛታት ምሕያል ኣብ 2019 ዝትግበሩ መደባት ምዃኖም ተገሊጹ ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ንዝርከባ 12 ኣለይቲ ስንኩላንን ዘኽታማ ስድራቤታትን ከም ምርጭአን ናይ ጥሪት ደገፍ ገይሩ ብ23 ታሕሳስ ኣብ ዝተኻየደ ናይ ምዕዳል ስነ ስርዓት ሓላፊ ቤት ጽሕፈት ናይቲ ሚኒስትሪ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ሰለሞን መሓሪ ኣብ ዝሃቡ መብርሂ እቲ ዕላማ መነባብሮ ጽጉማት ወገናት ንምሕያሽ ከም ዝኾነ ብምግላጽ ንነፍሲ ወከፍ ካብተን ብምሕዳራት ዝእለያ ስድራቤታት ዋጋ 10,000 ናቕፋ ጥሪት ከም እተዓደለ ሓቢሩ ሓላፊ ማሕበራዊ አገልግሎት ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ መሐመድ ኢብራሂም ቦገኑ እቲ ሓገዝ ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰን ቀዳምነታት ዝተሰርዐ ምዃኑ ብምብራህ ኣብ ዝሓለፈ ግዜ ዝተኻየደ ተመሳሳሊ መስርሕ ምጥያስ ጽቡቕ ውፅኢት ስለ ዝተረኽቦ እዚ እውን ተመሳሳሊ ውፅኢት ከም ዝርከቦ ጽኑዕ እምነቱ ገሊጹ ተጠቀምቲ ናይቲ ሓገዝ ድማ ብዝተገብረሎም ደገፍ ተተባቢዖም መነባብሮም ንምምሕያሽ ከም ዝፅዕሩ ብምሕባር ሞያዊ ምኽርን ደገፍን ከይፍልዮም ኣዘኻኺሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝመጽእ ቅንያት ኣብ ንኡስ ዞባ ሓጋዝ ናይ ኣድግን ጅርባን ሓገዛት ክካየድ ምዃኑ ወኪል ኤረና ካብ ዝረኸበቶም ኣካላት ንዝረኸቦ ሓበሬታ ብምጥቃስ ኣፍሊጡ ኣብ ንኡስ ዞባታት ተሰነይን ኮሌጅን ብምትሕባር ሃመተን ሃማደን ኣብ ዝተወደበ ናይ 4 ወርሕ ሞያዊ ስልጠና ዝተሳተፋ 55 ደቂ ኣንስትዮ ተመሪቐን እቲ ደረጃ መናብሮ ደቂ ኣንስትዮ ንምምሕያሽ ዝዓለመ ስልጠና ኢደ ስራሕትን ጽባቐ ፀጉሪ ርእስን ዘጠቓለለ ኮይኑ ሰልጠንቲ ብዝቐሰምዎ ሞያ ምንጪ ቁጠባ እቶተን ንምውሓስ ከም ዝሕግዘን ተገሊጹ ኣማሕዳሪ ንኡስ ዞባ ኮሌጅ ኣቶ ደሴ ዘርኢ ሚካኤል ኣብ ዘስምዖ ቃል ንኣገዳስነት ናይቲ መደብ ኣብ ምሕያል ዓቕምታት ደቂ ኣንስትዮ ብምጥቃስ ቀጻልነት ክህልዎን ንሰልጠንቲ ናይ ልቓሕ ዕድላት ክኽፈትን ኣዘኻኺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሃማመተ ዞባ ደቡብ ኣብ ዝገበሮ ገምጋም ኣብዚ ዓመት እዚ ን145 መንእስያት ሞያዊ ስልጠናታት ከም ዝሃበ ምስ ሚኒስትሪ ትምህርቲ ብምውሃድ ድማ ኣብ ሃገራዊ ምርመራ ሻሙናይ ክፍሊ ብሉፅ ውፅኢት ንዘመዝገቡ 228 ተምሃሮ ሽልማት ዒንደማሶ ከም ዝዓደለ ኣብሪሁ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቐርብ ዜና ውፅእ ሃገራት እዩ بقدم 23 تحساس ኣብ ኢንዶኔዥያ ብሰንኪ ዘጋጠመ ሓደጋ ሱናሚ ዳሃዮም ዝጠፍእ ሰባት ንምንዳይ ጻዕርታት ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ቁጽሪ ዝሞቱ ሰባት ናብ 429 ክብ ከም ዝበለ ንሰመዚ ሲቪላዊ ድሕነት ምጥቃስ ማዕከና ዜና ቀልሕን ቁጽሪ ኣካላዊ ጉድኣት ዝወረዶምን ኣስታት 1500 ከም ዝበጽሐ ልዕሊ 150 ድማ ገና ዳሃዮም ጠፊኡ ስለ ዘሎ ቁጽሪ ሙታት ክዛይድ ዘሎ ተኽእሎ ልዑል ከም ዝኾነ ነረድየን ብዘይካዚ ተመሳሳሊ ሓደጋታት ሱናሚ ከይክሰት ዝሰግኡ ሰመዚ ናይቲ ሃገር ኣብ ርሑቕ ከባቢታት ዝቕመጡ ሓያሎ ሕብረተሰብ ናብ ብርኽ ዝበለ ከባቢታት ክግዕዙ ትእዛዝ ኣመሓላሊፎም ኣለዉ በቲ ባህርያዊ ሓደጋ ብዓሰርታት ኣሽሓት ዝቁጸሩ ነበርቲ ምዕራባዊ ገማግም ደሴት ጃቫ ብዘይ መጽለሊ ብምትራፎም ናብ ግዜያዊ መዕቆቢ ከም እትወስዱ ተሓቢሩ ኣብ እስራኤል ኣብ ወርሒ ጥቅምቲ 2019 ክካየድ ተወጢኑ ዝነበረ ሓፈሻዊ ምርጫ ኣብ መንጎ ሰልፍታት ብዝተፈጥረ ዘይምርዳእ ብሸውዓተ ወርሕ ንቕድሚት ከም እተሰሓበ ተገሊጹ ሰልፍታት ናይቲ ሃገር ኣብ ጉዳይ ሃገራዊ ባጀትን ካልእ መሰረታዊ ጉዳያትን ክሰማዕ ብዘይ ስለዘይከኣላ እቲ ምርጫ ዕለት 9 ወርሒ ሚያዝያ ክካየድ ውሳነ ከም እትወስደዩ ዝገባሕ ዘሎ ኣብታ ሃገር መሪሕነት ሒዙ ዘሎ ሰልፊ ሊኩድ ብሰንኪቲ ኣብ ልዕሊ መራሒኡን ቀዳማይ ሚኒስትር መንግስትን ዝኾነ ቤንያሚን ኔታንያሁ ብዝቐርብ ዘሎ ክስ ብልሽውና ኣብ ዝመጽእ ምርጫ መሪሕነቱ ክስእን ከም ዝኽእል ተንተንቲ ይእምቱ
يغون امبر قدام مينستر نتانياهو انتتعويتو ابت هاجر زنوح ጊዜ اب سلطان صنح قدام مينستر كخونيو አባል ሰልፍ ዝነበረ ሚኒስተር ምክልኻል አቪግዶር ሊበርማን ካብ ስልጣኑ ሙራዱ ኣብቲ ሰልፊ ተጻዕኖ ክህሎ ከም ዝኽእል ይእምት ሚኒስተር ሊበርማን ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ጉዳይ ወሽመጥ ጋዛ ድሕሪ ዝተበጽሐ ኣከራኻሪ ተኹሲ ደውናይ ምባል ሰምዑ ስልጣኑ ቦለንቱ ሓዲጉ ንሱ ሃገሩ ኣብ ልዕሊ ፍልስጤማውያን ነበርቲ ወሽመጥ ጋዛ እተካይዶ መጥቃዕቲ ክትቅጽሎ እዩ ዝደሊ ነይሩ ኣብ ከባቢቲ ብ24 ተሓሳስ ከቢድ ኤክታት ክንዶሮናን ብምትፍኡ ስጋት ፈጢሩ ዝቐነ እሳተ ገሞራ እምባኤትና ሎሚ 26 ተሓሳስ 4.8 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ከም ተኸስተ ተቃሊሑ በቲ ሓደጋ ኣብቲ ከባቢ ኣብ ትርከብ ከተማ ካታንያ ኣብ ልዕሊ ኣባይትን ታሕቲ ቅርጽን ዛጊት ስፍሓቱን ክብደቱን ዘይተገልጸ ዕንወት ክወርድ እንከሎ ብውሕዱ ክልተ ሰባት ከም ዝቆሰሉ ተገሊጹ ጠንቂ ናይቲ ዝተኸስተ ምንቅጥቃጥ ምድሪ ውሽጣዊ ምንቅስቃስ ናይቲ እሳተ ገሞራዊ እምባ ክኾን ከም ዝኽእል ዝሓበሩ ኪላታት ኢጣልያ ነበርቲ ጥንቃቐ ገብሩ መኺሮም ኣለዉ ነቲ ናይ 24 ተሓሳስ ክስተት ምንታግ እምባ ኤትና ስዒቡ ክሳብ 4.3 ሬክተር ዝተዓቀነ ልዕሊ 130 ሓደጋታት ምንቅጥቃጥ ከም ተኸስተ ንልዕሊ 3.5 ኪሎ ሜትር ብዝዓረገ ዶሮናን ኤክታን ትክን ድማ ማዕረፉ ነፈርቲ ካታንያ ስርሑ ከም ተሰናኸለ ጸብጻባት ይሕብሩ መንግስት ጃፓን ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ጀሚሩ ንግዳዊ ምግፋፍ ዓሳ ነባሪ ዳግማይ ከም ዝጅምር አፍሊጡ ለንጥፈታት ንግዳዊ ምግፋፍ ዓሳ ነባሪ ካብ ምቁጻር አህጉራዊ ኮሚሽን ምግፋፍ ዓሳ ነባሪ ክወጽእ ምዃኑ ዝሓበረ መንግስት ጃፓን ነቲ ካብ 1986 አቋሪጾ ጸንሐ ንግዳዊ ምግፋፍ ዓሳ ነባሪ ዳግማይ ንምጅማር ስጉምቲ ከም ዝወስድ አፍሊጡሎ ካብ 1951 አባል አህጉራዊ ኮሚሽን ምግፋፍ ዓሳ ነባሪ ዝኾነት ጃፓን ስጋ ዓሳ ነባሪ ምምጋብ አካል ባህላ ምዃኑ ትምጉት እንተኾነ ግን አባላት ናይቲ ኮሚሽን ዝኾነ ሃገራት ሓያሎ ዓሌታት ዓሳ ነባሪ ሓደጋ ምጽናታን ጸላልዮም ስለዘሎ ንስጉምቲ ጃፓን ብትሪ ይቃወምዎ እዚ ስጉምቲ እዚ ንጃፓን ምስ ሓያሎ ሃገራት ከቀራሕን ኣብ አህጉራዊ ማሕበረሰብ ተጽዕኖ ከስዕበላን ከም ዝኽእሎም ኪላታት ናይቲ ዓውዲ ዝሕብሩ ቀዳሚ ሚኒስተር ፓኪስታን ነበር ነዋዝ ሸሪፍ ኣብ እዋን መሪሕነቱ ፈጺሞ ብዝበሃል ብልሽውና ንሸውዓተ ዓመታት ክእሰር ተፈሪዱ ላዕለዋይ ቤት ፍርዲ ናይቲ ሃገር ነዋዝ ሸሪፍ ምንጪ ዝውንኖ ንዋይ ከነጽር ብዘይ መኻሉ ነቲ ውሳኔ ከም ዝሃበ ብ24 ተሓሳስ አፍሊጡ ብዘይ ካዚ እቲ ቀዳሚ ሚኒስተር ነበር 25 ሚሊዮን ዶላር ክኸፍል ተወሲኑሉ ከም ዘሎ እቲ ቤት ፍርዲ ሓቢሩሎ ኣቀዲሙን ላዕለዋይ ቤት ፍርዲ ፓኪስታን ነዋዝ ሸሪፍ ን10 ዓመታት ክእሰር ወሲኑ ምንባሩ እንተኾነ ግን ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ይግባይ ድሕሪ ምባሉ እቲ ጉዳይ ናይ መወዳእታ ውሳነ ከይተዋህቡ ጸኒሑ ካብ 1990 ክሳብ 2017 ንሰለስተ ዘይተኸታተልቲ እብረ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ኮይኑ ዘገልገለ ነዋዝ ሸሪፍ ዓሰርታት ሚሊዮናት ዶላራት ከም ዘጠፋፈን ብስም ስድራ ቤቱ ኣብ ዝተፈላለዩ ባንክታት ከም ዝቐመጠን እዩ ዝኽሰስ ብ24 ተሓሳስ ኣብ ሜክሲካዊት ከተማ ዚዋኔጆ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደ ሰመዝ ናይቲ ሃገር ሓቢሮም በቲ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለ ኣማይት ኣባይትን ትካላትን ከም ተቃጸለ ግና ሰበስልጣን ሜክሲኮ አፍሊጦም ጠንቂ ናይቲ ኣብ ታሕቲ ቁጽጽር ውዒሉ ዘሎ ሓደጋ ኣብታ ከተማ ዝተወልዐ ናይ በዓል ልደት ርችታት ምዃኑ ተገሊጹ መንግስት ናይቲ ሃገር ህዝቢ ንመዘናግዒ ዝውልዑ ርችታት ከስዕቦ ካብ ዝኽእል ባርዓት ክጥንቅቕ ተሓሳሲቡሎ ርችታት ሓደ ካብ ጠንቅታት ናይቲ ኣብ ዝተፈላለየ ከተማታት ዘጋጥም ሓደጋታት ባርዕ ኮይኑ ምጽንሑ ጸብጻባት ይሕብሩ ኣብ መወዳእታ بريطانيا ኣብ ክሊ ኣየራ በራታት ሰብ ኣልቦ ነፈርቲ ዝቆጻጸር ስርዓተ ቴክኖሎጂ ከም ዘወደደት ኣፍሊጣ እታ ሃገር ነስጉምቲ ዝወሰደት ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ ለንደን ኣብ ዝርከብ ማዕረፎ ነፈርቲ ጋትዊክ ብሰንኪ በራታት ሰብ ኣልቦ ነፈርቲ ከቢድ ሕንፍሽፍሽን ምስትንኻላትን ድሕሪ ምኽሳት እዩ እዚ ተዋሪዱ ዘሎ ቴክኖሎጂ ብዘይ ኣፍልጦ መንግስቲ ንዝካየድ በራታት ሰብ ኣልቦ ነፈርቲ ዝቆጻጸር ምዃኑ ሰበስልጣን ጸጥታ ብሪጣንያ ሓቢሮም እታ ሃገር ድሕርቲ ን36 ሰዓታት ዝቐጸለ ምስትንኻል በራታት ነቲ ሓድሽ መቆጻጸሪ ንምትእታው ልዕሊ 5 ሚሊዮን ዶላር ወጻኢ ገይራላ በቲ ክስተት ሓደ ልዕሊ 1000 ኣህጉራውን ዘቤታውን በራታት ነፈርቲ ከም ተሰናኸለ ጸብጻባት ይሕብሩ ኣብ ክሊ ኣየር ብሪጣንያ ብፍላጥ ይኹን ብዘይ ፍላጥ ዝካየድ በራታት ሰብ ኣልቦ ነፈርቲ ብገበናዊ ሕጊ ዘቕጽዕ ምዃኑ እዩ ዝግለጽ ዝኸበርኩም ተዓዘዝቲ ዜና ኣብዚ ፍጸም ብሩኽ መዓልቲ
سلام كما يصنيحكم كبرات تعزبتنا على توزينا سبورت انه نمكتتالكم بخبر نعدم رابعي مدرخ شامبيون قدم شلتا زوبا ماكل تمال سولس 25 تحساس بناي ولكي ناي غزي وددر قصيل نيرو زترخبو وصيت يسعب ابتي مسمر عدو عدد حمبرت استقايد مدب وددر دق تبعتيون دق انستيون دق تبعتي تقدمتي ناي 34 كيلومتر مدب وددر تسرع لهم اموداتا دما قداماي سيراك تسفون بربعان حدن دقيق كاب اريتل كال اي ارون دبرتين 57 كالي تحيتو كاب اسبيكو سالساي دانييل هافت ميكائيل حد دقيقن حد كالي تحيتو اريتل رابعي هينوك مول برهان حد دقيقن 56 كالي تحيتو اسبيكو حمشاي متكل مسكون كلتا دقيقن كلتا كالي تحيتو اريتل شارشاي بينيام غرماي كلتا دقيقن كلتا كالي تحيتو كاب اسبيكو بدمر 4 مدرخات مراحت زلو تقدمت دما قداماي سيراك تسفوم اريتل ب10 ساعات 24 دقيقه 45 كاليتن ارون دبرتين اسبيكو ن 1 دقيقه 21 كاليتن فلي تنصيفلو كالاي بينام غرماي اسبيكو 2 دقيقه 15 كاليتن دحير سالساي هينوك مول برهان اسبيكو 2 دقيقه 16 كاليتن دحير رابعاي ابز حلف 3 مدرخات مراح خوين زقني تقداماي غانتا اريتل يعقوب دبساي دما 3 دقيقه 22 كاليتن دحيرو 50 درجه حيز يركب بغانتا قداميتي اريتل ب 31 ساعات 17 دقيقة 4 كاليتن كاليتي اسبيكو بغلت دقيقة 13 كاليتن في الليل سالسيت دندن ب 18 دقيقة 13 كاليتن في الليل دك انستي تقدمتي امناي ولكنا غزي وددر 20 كيلومتر كشفناي تمديبلن اموداتا دما قداميتي دسيت كيدانه ب 26 دقيقة 45 كاليتن كاليتي اديام تسفالم 58 كاليت دحيرا سالسيتي زناب فصوم 1 دقيقة 42 كاليتن دحيرا أبربعة مدرخات بوهل الجزيء مرحلة حيزن زلوها تقدم ترما قداميتي دست كيرانة بشوعات ساعات 50 كلتن دقيقة 20 كاليتن كاليتا أريام تسفالم كلتا دقيقة دحيرا زنا فوتسم دما كلتا دقيقة 40 كاليتن دحيرا سالسيت خوين الله بغانتا قداميتي عراق ب 23 ساعات 44 دقيقة 26 كاليتن كاليتي قال نفحي 5 دقيقة شوعات كاليتن دحيرا دندن دما 13 دقيقة 34 كاليتن دحيرا سالساي درجاتات حيزن اللواء حاموس إسران شوعات تحساس حامشاي مدرخ شامبيون زوبا ماكل بناي برخا ودرك أتسيل خو عليو أبزا مدرخ تقدمتي أبسمرا حمبرتي مندفرا أسمرا سيديشي أسمرا زتزرقحه ناي 266 كيلومتر فتان ودريس بيم تقدمتي غانتا أسبيكو أبج أماليا بسيراك تتحيزون زولوغاق أم مملاس أب عقبتات منقودان سيديشن كرئي وزخول توادا دارن الدما بأقوه لعل تثبيتي وهابو على توزينا سبورت أبزي فتسم مزترف مربات سلام تيفي كابز قرب المزناقع مربات انك سمعوا بقدام نتابو مرهو تمصمر بناترا مخانا زطرات ريدبون كبدا سرح كتفطو تريلي سبات مدام من نقولو توم كالو توم كم زغماي دما كيسلكنا صومنا ونفتنو مدبي تراي سمزمرون ابنتات حدثيسو كبيوتنا ابدقاس كنحلفو يزغلط طبطو بشتتو تحستفات لهمت حيل بحري قجل بهلا أبي وزقاتهم بدوتات فوليات فتصاميتات سبورت زوارت كاميرات تقربون مدبات بحفشا سمعت عزبتنا مبوز تقربون مدبات ناتران كابتم زي حسست قبل حتى زقر فيهم بمدب ناتران تفسيكم كتوعل تريل تعزبتي وترو أرام ساعة 3 دحر قادر تفنيو سولوسن 5 ساعات 5 زرقم تحسو مدب ناتران تخاتاتلوم